Li Bakurê gundewara Helebê artêşa azad bersiva êrişên hêzên rejîmê li ser aniyên henderat û baxçeyên El Melah da herûsa li aniya Bin Zêd û kargeha Lêremûn artêşa azad wesayîteke leşkerî ya rejîmê teqand û hemû leşkerên wê kuştin. Di heman demê de li bajêr li taxên Eşrefiyê û Xalidiyê şer di navbera artêşa azad û hêzên rejîmê de berdewam e. هر لو گندوار حلب چتین رخستنا داعشی خالن جبهه النصره ین لباجار مارا به توپان آرمانج کرن هروسا هفرزن شورش ین لوان دوران راگی هاندن کو توپارانا چتین داعشی لسر خالن جبهه النصره هات پشتی کو ارتش الفتح باجار ادلب کنترول کر و تا انجام و توپاران نهات الناس کرن ده همان دمه ده لباجار مارا خو پیشاندران جبهه النصره خوستن کو خالن خواجه هندری باجر درخین دروی باجر داکو د توپارانا چتین داعش ده نچار نبن. الله اکبر. لو گندوار الشامل لنافچه قلمون ملیشین حزب الله ترمن حجده لشکرین خواه ین کل باجار زبدانی هاتبون کشتن و شارتن هروسا چالکوان دانا دیار کرن کل در دورا گریل روجهوای قلمون جی شش لشکرین و ملیشیای دناوا پفچونان ده هاتن کشتن ده همان دمه ده هینجه درین لشکری ین ارتش آزاد راگیهاندن گوان ریشی هزن رژیم و ملیشیین شیعی ین لباجار زبدانی برسفدان ده همان دمه ده هینجه درین لشکری ین ارتش آزاد راگیهاندن گوان ریشی هزن رژیم و ملیشیین شیعی لسر باجار زبدانی برسفدان و هجمارک مزن جوان کشتی و بریندار خستن و چار لشکرین دن دلگرتن. لباكوري گندوار حمصي هنجي در ميداني راگيهاندن كل باجار تلبيسي وعنياء مشرشوح شركي دجوار لورد قومه هروسا كتيبين ارتش آزاد بارجهن لشكرين رجيميين لعنياء المشرفة وگندي امجورين بموشكن هاوني وتوبن جهنم آرمانج كرن دهمان دمي ده هيزن رجيمي باجار وباجاروكن الرستن تلبيسي تلدهب وكيسين ومباران كرن وده انجام ده هجمارك جسويلان جيانا خوش دستان وقال لك مالن ولاتيان هاتن ويران كرن